وقالوا الحمد لله الذي اذهب عنا الحزن. جنتي جڏهن جنت ۾ داخل ٿيندا، فوراً چوندا، تعريف آهي ان رب جي، جنهن رب اسان کان ختم ڪري ڇڏيون پريشانيون، اسان کان ختم ڪري ڇڏيائين هر قسم جا غم. ان ربنا لغفور شڪور، بيشڪ اسان جو رب، اسان جو پالڻهار، اسان جو پروردگار غفور به آهي، تمام گهڻي مغفرت ڪرڻ وارو، شڪور به آهي، تمام گهڻو قدر ڪرڻ وارو. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. قال الله عز وجل في محكم تنزيله وهو أصدق القائلين: وقالوا الحمد لله الذي أذهب عنا الحزن إن ربنا لغفور شكور. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. حمد و ثنا درود و سلام کان بعد معزز سامعين، الله رب العالمين جي صفت شڪور ۽ شاڪر، ان صفت جي حوالي سان مختصر بيان ڪيو ويندو. الله رب العالمين جي باري ۾ جڏهن شڪور ۽ شاڪر جا الفاظ استعمال ٿين ته انهن جو معنيٰ مختلف ٿيندو آهي. جيڏي مهل انسانن جي باري ۾ شاڪر ۽ شڪور جو لفظ استعمال ٿئي ته انهن جو معنيٰ مختلف هوندو آهي. جيڏي مهل انسانن جي لاء اهو لفظ استعمال ٿئي ته ان جي معنيٰ ٿيندي آهي شڪر ڪرڻ وارو، الله جي نعمتن تي شڪر ڪرڻ وارو، اهو ٻانهو شڪور آ، شاڪر آ. پر جيڏي مهل اهي ئي لفظ رب العالمين جي ذات جي لاء استعمال ٿين ته انهن جو مطلب ٿيندو آ ته الله رب العالمين قدردان آ، قدر ڪرڻ وارو آ، تمام گهڻو قدر ڪرڻ وارو، شاڪر ۽ شڪور. انهيء جو معنيٰ ۽ مفهوم رب العالمين جي ذات جي لاء مراد وٺو ويندو آهي. قرآن مجيد ۾ رب العالمين انهن ٻنهي صفتن جو تذڪرو فرمايو آهي ۽ صحابه ڪرام جي عمل مان، نبي عليه الصلوة والسلام جي عمل مان اهو ثابت ٿئي ٿو ته انهن الله رب العالمين جي ذات جو قدر ڪيو جيئن الله سائين انهن جو قدر ڪيو، ڇو جو رب العالمين ته هر ٻانهي جو قدر ڪرڻ وارو آهي، ان جي هر نيڪي جو قدر ڪرڻ وارو آهي. پر ڏسڻ ۾ اهو ايندو آهي ته انسان انتهائي بي قدرو ۽ ناشڪرو آهي. رب العالمين ان جي ننڍي ۾ ننڍي نيڪي جو قدر ٿو ڪري، پر ٻانهي تي الله رب العالمين جا ڪئي ڪروڙين احسان، لاتعداد نعمتون ۽ احسان، ٻانهو ان جو شڪر ادا نٿو ڪري ۽ الله رب العالمين جي ذات جو قدر نٿو ڪري. تڏهن ته رب العالمين قرآن مجيد ۾ فرمايو، وما قدر الله حق قدره، ته انسانن الله جي ذات جو اهو قدر نه ڪيو، اهو شڪر نه ڪيو جيڪو حقيقي قدر هو ۽ حقيقي شڪر هو. نافرمان ٿي ويا، بي قدرا ٿي ويا، بي ادبا ٿي ويا، پنهنجي رب جو به ادب نه ڪيو. رب العالمين قدر ڪرڻ وارو آهي. ان جون ڪئي مثالون موجود آهن. اڄ مختصر ڪجهه مثالون ۽ قرآن مجيد جون آيتون توهان جي سامهون بيان ڪنداسين. قرآن مجيد ۾ الله رب العالمين فرمائي سورت بقره جي آيت آهي. فرمائي ان الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما ومن تطوع خيرا فإن الله شاكر عليم. صفا ۽ مروه جي سعي عمري جي موقعي تي، حج جي موقعي تي صفا ۽ مروه جي سعي ڪئي ويندي آهي. صفا ۽ مروه ٻن پهاڙين جو نالو آهي، ٻه ننڍڙا جبل آهن، انهن جو نالو آهي صفا ۽ مروه. انهن جي وچ ۾ 7 ڦيرا ڪڍبا آهن. الله رب العالمين فرمايو صفا ۽ مروه الله جي نشانين مان نشاني آهي، شعائر الله مان آهي. ۽ اڳتي رب العالمين فرمايو ته جيڪو شخص حج ۽ عمرو ڪري، طواف ڪري، ته جيڪڏهن هن صفا مروه جا چڪر لڳائي ته ڪو حرج ناهي. ومن تطوع خيرا فإن الله شاڪر عليم. ۽ جيڪو ڀلائي جو ڪم ڪري، نيڪي جو ڪم ڪري، نوافل ادا ڪري، زائد نيڪي ڪري، ان الله شاڪر عليم، بيشڪ الله رب العالمين قدر ڪرڻ وارو آهي ۽ ڄاڻيندڙ آهي. ان کي علم آهي ته ڪهڙو شخص وڌ عمل ٿو ڪري، ڪهڙو گهٽ عمل ٿو ڪري. هن کان جمعي کان اڳ هي جمعو جيڪو گذريو ان کان اڳ اسان جمعو بيان ڪيو، ان ۾ اسان جو موضوع هو ته ڪنهن به گناهه کي گهٽ نه سمجهو، ڪو به ننڍي ۾ ننڍو گناهه هلاڪت جو سبب بڻجي سگهي ٿو. ۽ اڄ ان ئي عنوان کي اسان مڪمل ڪرڻ جي ڪوشش پيا ڪيون ته ڪنهن به نيڪي کي گهٽ نه سمجهو، جيڪا به نيڪي آهي الله سائين ان جو اجر وڏو ڏيندو، الله رب العالمين قدر ڪرڻ وارو آهي. سيده عائشه صديقه رضي الله تعالٰي عنها کان پڇيو ويو ان آيت جي باري ۾، سيدنا عروه بن زبير سيده عائشه صديقه رضي الله تعالٰي عنها جو ڀاڻيجو، چي انهي ۾ آيت ۾ ائين ٿو محسوس ٿئي ته جيڪڏهن ڪو صفا ۽ مروه جي سعي نٿو ڪري، جيڪڏهن 7 ڦيرا نٿو لڳائي ته ان تي ڪو حرج ناهي. ته سيده عائشه صديقه رضي الله تعالٰي عنها ان کي جواب ڏنو ته ان آيت جو اهو مقصد ڪڏهن به ناهي، ان آيت جي مراد معنيٰ تون سمجهندو ناهي. ان آيت جي معنيٰ اها آهي ته انصار جا قبيلا جيڏي مهل اسلام کان پهرين عمري جي لاء ايندا هئا، جيڏي مهل ايندا هئا ته صفا ۽ مروه تي وڃڻ ناگوار سمجهندا هئا، ناپسند ڪندا هئا. انهيء ڪري اسلام جيڏي مهل اچي ويو ته اسلام ۾ ان جي تاڪيد ڪئي وئي ته صفا ۽ مروه جي سعي به ڪيو، انهن جي لاء اها آيت نازل ٿي. پر انهيء آيت ۾ اڳتي الله رب العالمين قدر ڪرڻ وارن جو ذڪر، قدر ڪرڻ جي صفت بيان ڪئي ته آئون وڏو قدر ڪرڻ وارو آهيان، جيڪڏهن سعي ڪندؤ، 7 دفعا ڦيرا ڪڍندؤ ته رب العالمين توهان جي ان نيڪي جي قدر ڪندو، ان کي ضايع نه ڪندو. قرآن مجيد ۾ رب العالمين سورة بقره جي آخري آيتن ۾ فرمائي لا يڪلف الله نفسا الا وسعها لها ما ڪسبت وعليها ما اڪتسبت. اها جيڪا آيت آهي ان جو پس منظر ڇا آهي، ان آيت جو شان نزول ڇا آهي؟ جيڏي مهل الله رب العالمين اهو حڪم نازل فرمايو ته برائي جيڪڏهن ظاهري طور تي برائي ڪيو، گناهه ڪيو، ظاهري طور تي برو ڪم ڪيو، انهي جو به الله رب العالمين حساب وٺندو ۽ جيڪڏهن خيالات برا رکندو، بريون سوچون رکندو ته انهي جو به الله سائين حساب ڪتاب ڪندو. صحابه ڪرام پريشان ٿي ويا. نبي عليه الصلوة والسلام وٽ اهو مسئلو کڻي آيا، سمجهه ۾ نه آئي ڳالهه. الله جي رسول صلي الله عليه وسلم پريشاني آ، ان آيت جي ڪري اسان پريشان ٿي ويا آهيون. ڇا جي پريشاني آ؟ پريشاني آهي ته ظاهري جيڪو عمل آ، برو برائي آ، گناهه آهي، اسان پنهنجي پاڻ تي ڪنٽرول ڪري سگهون ٿا، انهي کان بچي سگهون ٿا، پر جيڪي دل ۾ خيالات، دماغ ۾ جيڪي وسوسا، اهي اچن ٿا، انهن تي اسان ڪنٽرول نه ٿا ڪري سگهون. هاڻي اسان ڇا ڪيون؟ اسان جي لاء وڏو مسئلو ٿي ويو. نبي عليه الصلوة والسلام فرمايو، ڇا توهان اهو چوڻ ٿا چاهيو؟ جيڪي موسيٰ جي ساٿين چيو، سمعنا وعصينا، ٻڌڻ کان پوء اسان انڪار ڪيو، مڃڻ لاء تيار ڪونه آهيون. نبي عليه الصلوة والسلام اهو فرمان ۽ فوراً صحابه ڪرام چيو، سمعنا واطعنا، الله جي رسول اسان ٻڌو به، اسان عمل به ڪيو، اڄ کان پوء اسان انهي تي به حتي الامڪان ڪوشش ڪري خيالات به پنهنجا سٺا رکنداسين، ڪڏهن بري سوچ نه رکنداسين، ڪا به ڳالهه بري سوچ آهي ته ان کي ختم ڪرڻ جي ڪوشش ڪنداسين. جيڏي مهل اهو صحابه ڪرام اعلان ڪيو، الله رب العالمين انهي نيڪي جو، انهي اطاعت جو، انهي فرمانبرداري جو قدر ڪيو. رب العالمين قدر ڪيو ته نبي عليه الصلوة والسلام جا صحابه پريشان هئا، پر اطاعت رسول ۾ انهي به حڪم کي مڃيو، انهي به فرمان کي مڃيو. رب العالمين انهن جي قدرداني ڪندي، انهي مسئلي جو قدر ڪندي، ان صحابه جي اطاعت جو قدر ڪندي قرآن مجيد جي آيت نازل ڪري ڇڏي. فرمائي، لا يڪلف الله نفسا الا وسعها لها ما ڪسبت وعليها ما اڪتسبت. ڪنهن به نفس تي، ڪنهن به نفس تي اهو ڪم مسلط نه ڪيو ويندو، اهو ڪم ان جي زوري زبردستي نه وٺيو ويندو، جنهن جو هو مڪلف نه هجي، جنهن جي طاقت ان ۾ نه هجي، اهو ڪم ڪنهن به انسان کان نه وٺيو ويندو. الله رب العالمين فوراً صحابه جي عمل جو قدر ڪيو. فوراً صحابه جي عمل جو قدر ڪئي ته منهنجي پيغمبر جي اطاعت ڪيون، الله فوراً قدر ڪندي انهن جي لاء اها پريشاني ختم ڪري ڇڏي ته جيڪڏهن دل ۾ دماغ ۾ ڪو برو خيال اچي ٿو، بري سوچ اچي ٿي ته فوراً الله رب العالمين ان تي پڪڙ نٿو ڪري، نه ان جو گناهه لکيو ٿو وڃي. حديث جا الفاظ آهن ۽ قدر به وڌ مان وڌ الله رب العالمين قدر ڪيو. نبي عليه الصلوة والسلام فرمايو ته بري خيال، بري سوچ جيڏي مهل اچي ٿي، الله رب العالمين جو فرشتن کي حڪم آ ته اها برو خيال ۽ بري سوچ لکجو نه، برو خيال نه لکجو. سوچي ٿو، برائي جي سوچ رکي ٿو ۽ نيت ڪري ٿو، پر جيسين تائين برائي نٿو ڪري ان جي برائي لکجو نه، ۽ جيڏي مهل برائي ان کان ٿي وڃي، گناهه ٿي وڃي، غلطي ٿي وڃي ته اها هڪڙي غلطي لکڻي آ. قدرداني جو اندازو لڳايو ته رب العالمين ڪيترو قدر ڪيو آ. پاڻ صلي الله عليه وسلم فرمايو، پر الله سائين گڏوگڏ اها به آساني ڪري ڇڏي ته جيڪڏهن ڪو نيڪي جي سوچ ٿو رکي، نيڪ ڪم جي لاء نيت ٿو ڪري، نيت ڪري ته الله رب العالمين فرشتن کي حڪم ٿو ڏئي ته هن جي نيڪي لکي ڇڏي. خالي نيت ٿو ڪري نيڪي جي، نيڪي نه ڪري سگهيو آ، ڪنهن وجهه جي ڪري نه ڪري سگهيو نيڪي، ان جي نيڪي لکي وئي آ، پر جيڪڏهن هو نيڪي ڪري ڇڏي ته ان نيڪي کي وڌايو. بعشر امثالها، حديث جا الفاظ آهن، ان جي هڪڙي نيڪي کي ڏهن نيڪين تائين لکو، قرآن ۾ اچي ٿو، حديث ۾ اچي ٿو، پوء الله سائين ان کي اڃا وڌائي ٿو، حديث جا الفاظ آهن، 70 گنا ان هڪڙي نيڪي جو وڌائي ڪري اجر ڏنو وڃي ٿو. صحابه قدر ڪيو، صحابه نبي عليه الصلوة والسلام جي اطاعت ڪئي، فرمانبرداري ڪئي، الله جي ذات وڏو عظيم انهن جي اطاعت جو قدر ڪيو، قدر ڪندي رب العالمين انهن کي ايڏو وڏو انعام ڏئي ڇڏيو. رسول الله صلي الله عليه وسلم جو فرمان آهي، پاڻ فرمايو ته الله سائين فرمائي ٿو، حديث قدسي آهي، ٻانهو جيڏي مهل نيڪي جي سوچ رکي ٿو، نيڪي ڪرڻ جي لاء ڪوشش ڪري ٿو، الله رب العالمين ڪيترو خوش ٿو ٿئي. نبي عليه الصلوة والسلام فرمايو، الله سائين فرمايو، اذا تقرب عبدي الي شبرا تقربت اليه باعا، جيڏي مهل منهنجو ٻانهو هڪ بالش منهنجي ذات ڏانهن اڳتي وڌي ٿو، عمل جي ڪري وڌي ٿو يا نيڪي ڪرڻ جي لاء وڌي ٿو، رب کي راضي ڪرڻ جي لاء وڌي ٿو، هڪ بالش به اڳتي قدم کڻي ٿو، نيڪي ڪرڻ جي لاء سوچي ٿو، فڪر ڪري ٿو، رب العالمين فرمايو ته آئون هن جي لاء هڪ بالش اچي ٿو، آئون پورو هٿ هن جي ويجهو ٿو اچان. ۽ جيڏي مهل هو منهنجي اڃا ويجهو ٿو اچي ته آئون ان کي ٻه ٻانهون يعني 2 گز آئون ويجهو اچيو وڃان. ۽ جيڏي مهل هو شخص تڪڙو اچي ٿو الله جي بارگاهه ۾ الله کي راضي ڪرڻ جي لاء، رب العالمين فرمائي ٿو، الله جي صفت هن ۾ هڪڙي ظاهر ٿي ٿئي، رب العالمين فرمائي ٿو، ان کان به تيز ڀڄڻ جي جيڪا صورت هوندي آهي، اهڙي صورت ۾ آئون ان انسان جي ويجهو ٿو ٿيان، ان ٻانهي جي ويجهو ٿو ٿيان جيڪو منهنجي ويجهو ٿيڻ چاهي ٿو. اهو قدر آهي، رب العالمين جي عظيم صفت آهي، شاڪر، شڪور، قدر ڪرڻ وارو آهي. نيڪي ڪندو، الله رب العالمين قدر ڪندو. نيڪي نه ڪندو، پوءِ رب العالمين فرمائي، لئن شڪرتم لازيدنڪم ولئن ڪفرتم ان عذابي لشديد. فرمائي، شڪر ڪندو ته آئون اڃا وڌائي ڏيندوسانو، يعني توهان جي قدرداني ڪندس. شڪر جو قدر الله ڪندي توهان کي وڌائي ڏيندو، پر جيڪڏهن شڪر نه ڪندو، نيڪي نه ڪندو، رب کي راضي ڪرڻ جي ڪوشش نه ڪندو، قدر ته الله سائين نه ڪندو، پر فرمائي، ان عذابي لشديد، منهنجو عذاب وڏو سخت آهي، منهنجو عذاب وڏو سخت آهي. ان ۾ اها به ڳالهه موجود آهي، جيڪڏهن شڪر ڪندو ته آئون توهان جو قدر ڪندس. رسول الله صلي الله عليه وسلم جا ڪئي فرامين اهڙا موجود آهن جنهن مان معلوم ٿئي ٿو ته رب العالمين انسان جي عمل جو قدر ٿو ڪري، نيڪي جو قدر ٿو ڪري. تڏهن پاڻ صلي الله عليه وسلم فرمايو، لا تحقرن من المعروف شيئا ولو ان تلقى اخاك بوجه طلق. فرمائي، ڪنهن به نيڪي کي گهٽ نه سمجهو. جيڪڏهن پنهنجي مسلمان ڀاءُ سان ملو ٿا، ان کي مسڪرائيندي چهري سان ملو، اها به نيڪي آهي. ان کي به گهٽ نه سمجهو، ان جو به اجر لکيو ٿو، ان جو اجر به ضرور ملندو. ڪيتري قدر رب العالمين قدر ڪرڻ وارو نيڪي جو. نبي عليه الصلوة والسلام فرمايو ته منهنجي مٿان، منهنجي سامهون پيش ڪيا ويا، اجور امتي حتى القذاة يخرجها الرجل من المسجد. فرمايو ته منهنجي سامهون پيش ڪيا ويا، منهنجي امت جا اعمال مون کي ڏيکاريا ويا، ايتري قدر جو هن جو اهو عمل به لکيل هو، جيڪڏهن هن ڪا مسجد مان هڪ ڪک کڻي ٿوري ڪا صفائي مسجد جي ڪري ڇڏي، اهو اجر به هن جو لکيل هو. ته رب العالمين ڪا به نيڪي ضايع نٿو ڪري، ان جو اجر ٿو ڏي. الله رب العالمين انسان جي ڀلي نيت جو به قدر ٿو ڪري. سوچ سٺي آهي، نيت سٺي آهي، ته رب العالمين قدر ٿو ڪري ۽ ان جي بدلي ان کي جنت نصيب ٿو ڪري. نبي عليه الصلوة والسلام جي وڏي معروف حديث آهي، ڪئي دفعا توهان ٻڌي هوندي. پاڻ فرمايو ته بني اسرائيل ۾ هڪ شخص هو جنهن 100 قتل ڪيا، ان کي به الله رب العالمين معاف ڪري ڇڏيو. ڇا هو؟ ان عمل ڪو ڪونه ڪيو، اڃا عمل لاءِ ويو پئي. الله سائين ڪيتري قدر ان جو قدر ڪيو آهي، ان جي سوچ، ان جي نيت جو رب العالمين جو قدر ڪيو ته ان سوچ بدلائي ڇڏي، ان نيت بدلائي ڇڏي ۽ پڪو اهو ارادو ڪري ڇڏي ته هاڻي پنهنجي رب کي راضي ڪندس. مون کان خطا ٿي وئي، گناهه ٿي ويا، پر هاڻي آئون الله کي راضي ڪندس. راضي ڪرڻ جي لاءِ محنت ڪندي پنهنجي گهر کان نڪري ٿو. جيڏي مهل هن کي ڏس مليو سٺي بستي جو، ڀلن ماڻهن جو ڏس مليو، پنهنجي بخشش جي لاءِ، پنهنجي مغفرت حاصل ڪرڻ جي لاءِ سفر ڪري ٿو. رستي ۾ فوت ٿي ويو آهي. ٻه فرشتا پاڻ ۾ وڙهن ٿا، هڪ فرشتو نيڪ روح کڻڻ وارو، ٻيو فرشتو بد روح کڻڻ وارو. ٻئي پاڻ ۾ مڪالمو ٿا ڪن. رب العالمين فيصلي جي لاءِ ٻيو فرشتو موڪلي ڇڏيو، هاڻي هن مسافر کي ماپيو، جيڪڏهن ڪنهن پوئين بستي جي ويجهو آهي ته اهو جهنمي ٿيندو، جيڪڏهن اڳي بستي جيڪا نيڪ شخصن جي بستي آهي، جتي هي مغفرت جي لاءِ وڃي پيو، ان نيت سان وڃي پيو ته ان کي معاف ڪري ان کي جنت جي روح ۾ شامل ڪجو. انهن فرشتن ان شخص جو فيصلو ٻڌو، ان فرشتي جو فيصلو مڃيو ۽ ان کان پوءِ فيصلو ڪيو ته الله رب العالمين، حديث جا الفاظ آهن، زمين کي الله سائين ويجهو ڪري ڇڏيو. رب العالمين اهو قدر ڪيو آهي. ڪئي دفعا اسان حديث ٻڌي آهي، ڪڏهن سوچيو اٿئون ته ان ۾ حديث ۾ وڏي ۾ وڏو اهم مسئلو ڪهڙو آهي؟ ان ۾ وڏو اهم مسئلو اهو آهي ته الله سائين سٺي سوچ جو به قدر ڪري ٿو، الله سائين نيڪي جو به قدر ڪري ٿو، الله سائين ان ٻانهي جي نيڪي جو، نيت جو قدر ڪري ٿو. جيڪو پنهنجي رب کي راضي ڪرڻ جي لاء نڪري ٿو. انهيء حديث کي فٽ ڪيو پوئين حديث تي، جنهن ۾ رب العالمين فرمايو، جيڪو ٻانهو منهنجي ويجهو ٿو ٿيڻ چاهي، آئون ڀڄندو ان جي ويجهو ٿو ٿيان. تڏهن الله سائين قدر ڪيو بني اسرائيل جي ان شخص جو، جنهن نيڪي ڪرڻ جي لاء نڪتو هو، پنهنجي رب کي راضي ڪرڻ جي لاء نڪتو هو. الله سائين زمين کي گهٽ ڪري ڇڏيو، حالانڪه اڳي جيڪا زمين هئي، اڳي جيڪا بستي اها پري هئي، حديث جا الفاظ آهن، ان کي ويجهو ڪيو رب العالمين پنهنجي حڪم سان اها ويجهي ٿي وئي، ان کي نيڪ ماڻهن جي روحن ۾ شامل ڪيو ويو. فوت ٿي ويو، جنتي ٿي ويو. زندگي تي ڪو ڀروسو ناهي، تڏهن عمل نيڪي جيڪا به هجي، نبي صلي الله عليه وسلم فرمايو انما الاعمال بالخواتيم، اعمال جو دارومدار آخري وقت تي هوندو آهي، خاتمي تي هوندو آهي، ته خاتمي جي وقت ان جا ڪهڙا عمل آهن، ڪهڙيون نيڪيون آهن، ڪهڙي عمل سان ان جي فوتگي ٿئي ٿي. تڏهن فرمايو آخري وقت ۾ ڪلمو پڙهو لا اله الا الله، خاتمو سٺو ٿئي. ته الله رب العالمين قدر ٿو ڪري، جيڪڏهن پوئين زندگي براين ۾ گذري چڪي آ، پر هي معافي ڪرڻ جي لاء پنهنجي رب کي راضي ڪرڻ جي لاء اچي ويو آ، اچي چڪو آ، معافي گهري اٿس يا معافي جي نيت پڪي آ، پر ان کي موقعو نه مليو، موت اچي وئي، الله ان کي معاف ڪري ڇڏيو. اهو رب العالمين جو قدر آ، قدردان ذات آ، شاڪر ۽ شڪور رب العالمين جي اها صفت آ. تڏهن هر وقت پنهنجي رب جي به قدر ڪيو. وما قدر الله حق قدره رب العالمين فرمايو، انسانن منهنجي ذات جو ادب نه ڪيو، منهنجي ذات جو قدر نه ڪيو، منهنجي ذات وڏي اعليٰ، منهنجي ذات وڏي اعليٰ ۽ اوليٰ آهي، منهنجي ذات کي به نه ڏٺو، براين ۾ لڳا رها، گناهن ۾ لڳا رهيا، برن ڪمن ۾ لڳا رهيا، پنهنجي رب کي راضي ڪرڻ جي ڪوشش نه ڪئي. جڏهن جنتي جنت ۾ داخل ٿيندا، الله سائين قرآن مجيد ۾ فرمايو، فرمائي جڏهن جنتي جنت ۾ داخل ٿيندا، الله جي ان صفت جو مشاهدو ڪندا، الله جي قدر واري جيڪا صفت آ ان جو مشاهدو ڪندا ته الله سائين واقعي اسان جي عملن جو قدر ڪيو، رب العالمين واقعي اسان جي نيڪين جو قدر ڪيو، رب العالمين اسان کي سٺو اجر ڏنو، سٺو بدلو ڏنو. الله سائين قرآن مجيد ۾ انهي جو تذڪرو فرمايو سورة فاطر ۾ فرمايو وقالوا الحمد لله الذي اذهب عنا الحزن، جنتي جڏهن جنت ۾ داخل ٿيندا فورن چوندا تعريف آهي ان رب جي جنهن رب اسان کان ختم ڪري ڇڏيون پريشانيون، اسان کان ختم ڪري ڇڏي هر قسم جا غم، ان ربنا لغفور شڪور، بيشڪ اسان جو رب، اسان جو پالڻهار، اسان جو پروردگار غفور به آهي، تمام گهڻي مغفرت ڪرڻ وارو، شڪور به آهي، تمام گهڻو قدر ڪرڻ وارو. قرآن مجيد جي آيت سورة فاطر جي. جنتي ڏسندا ته الله رب العالمين هر هڪ جي نيڪي جو قدر ڪيو آهي. حالانڪه جنت ۾ ويندا الله جي امر سان، الله جي رحمت سان. حديث جا الفاظ نبي صلي الله عليه وسلم کي صحابه سوال ڪيو، ولا انت يا رسول الله، الله جي رسول ڇا توهان به الله جي رحمت سان ويندؤ؟ پاڻ فرمايو، ها، آئون به الله جي رحمت سان ئي جنت ۾ داخل ٿيندس. رحمت سان داخل ٿيڻو آهي، اهي نيڪيون، اهي عمل جيڏي مهل انسان ڪندو ته الله سائين راضي ٿيندو، ڇو جو هن پنهنجي پروردگار جي حڪم کي مڃيو. باقي نيڪيون عمل انهن جي بدلي ۾ جنت، انهي جو ڪو مماثلت ناهي. حالانڪه نبي عليه الصلوة والسلام ان حديث ۾ واضح طور فرمايو، پاڻ فرمايو رحمت سان ويندا جنت ۾. اها رحمت ڪيئن حاصل ٿيندي؟ پنهنجي رب جي مرضي جي مطابق زندگي بسر ڪرڻ. الله سائين جيڪو حڪم ڏنو، جيڪي اوامر، جيڪي حڪم مليا، ان جي مطابق زندگي گذاري. جيڪي نواهي آهن، جنهن کان الله سائين منع ڪيو، ان کان رڪجي ويو، ان مطابق زندگي گذاري ته رب العالمين جي رحمت حاصل ٿيندي. رحمت حاصل ٿيندي ته الله رب العالمين يقيناً قدر ڪرڻ وارو آهي، الله سائين ضرور جنت نصيب ڪندو. نبي صلي الله عليه وسلم جي هڪ حديث آ، پاڻ صلي الله عليه وسلم صدقي واري جي باري ۾ ذڪر فرمايو. پاڻ صلي الله عليه وسلم انهي شخص جو ذڪر ڪيو جيڪو صدقو ٿو ڪري. هاڻي هن حديث ۾ ڏسجو ته الله رب العالمين ان شخص جو ڪيترو قدر ڪيو آ جيڪو شخص رب العالمين جي لاء صدقو ٿو ڪري، خيرات ٿو ڪري، پنهنجي مال کي خرچ ٿو ڪري. ان جو ڪيترو قدر ٿو ڪري الله رب العالمين. نبي عليه الصلوة والسلام فرمايو ته هڪ شخص الله جي راهه ۾، الله جي راهه ۾ کجور خرچ ٿو ڪري، صدقو ٿو ڪري، يربيها، الله رب العالمين ان جي پرورش ٿو ڪري. کجور جي ڪيڏي مقدار، ڪيتري قيمت آ، پر الله سائين ڪيتري قدر قدر ٿو ڪري انهي کجور جو ته منهنجي ٻانهي منهنجي راهه ۾ مون کي راضي ڪرڻ جي لاء هي کجور پيش ڪيو آ. نبي عليه الصلوة والسلام فرمايو، الله سائين ان جي تربيت ٿو ڪري، ڪما يربي احدڪم فلوه، جيئن توهان مان هڪ شخص ڪنهن جانور جي ٻچي کي پالي ٿو، ان کي وڏو ٿو ڪري، جيئن ان جي خدمت ٿو ڪري، الله رب العالمين اهڙي طريقي سان هڪ کجور جي خدمت ٿو ڪري، ان کي وڌائي ٿو، ان جي پرورش ٿو ڪري رب العالمين ايتري قدر جو قيامت جي ڏينهن جيڏي مهل اهو شخص ايندو جنهن هڪ کجور الله جي راهه ۾ خرچ ڪئي، اهو جبل احد جي برابر، پهاڙن جي برابر نيڪيون ڏسندو، الله سائين ان کي ٻڌائيندو ته اها کجور هئي جيڪا تو منهنجي راهه ۾ خرچ ڪئي هئي. ايتريون نيڪيون، اها الله رب العالمين جي قدرداني آ، شڪور ۽ شاڪر آ الله رب العالمين، ڪا به نيڪي ڪندو ضايع نه ٿيندي. تڏهن فرمائي ان الله لا يضيع ايمانڪم. صحابه پريشان ٿي ويا، قبلو چينج ٿي ويو، جنهن مهل قبلو چينج ٿي ويو، تبديل ٿي ويو، پريشان ٿي ويا ته جيڪي فوت ٿي چڪا انهن ته بيت المقدس ڏانهن رخ ڪري نمازون پڙهيون، انهن جي نمازن جو ڇا ٿيندو؟ رب العالمين فرمايو ته ان الله لا يضيع ايمانڪم، الله رب العالمين جي اها ذات ناهي جو ڪنهن جي نيڪين کي ضايع ڪري، برباد ڪري، رب العالمين قدر ڪرڻ وارو آهي ۽ الله رب العالمين ڪڏهن به انهن جي عملن کي ضايع نه ڪندو. جڏهن انهن بيت المقدس ڏانهن رخ ڪري نمازون پڙهيون، اهو به الله سائين جو حڪم هو. جڏهن بيت الله ڏي رخ ڪري نماز پڙهندا، اهو به الله جو حڪم هو. الله سائين ڪڏهن به انهن جي عمل کي ضايع نه ڪندو ته رب العالمين قدر ڪرڻ وارو آهي. انسانن کي به گهرجي ته انسان به الله رب العالمين جي ذات جو قدر ڪن ۽ الله رب العالمين جو شڪر ڪن. رب العالمين جو ادب ۽ احترام اهو آهي ته رب العالمين جي لاء فرمانبرداري ڪن، جيڪو حڪم الله سائين ڏنو ان جي مطابق زندگي گذارين، اهو ئي الله رب العالمين جي ذات جو قدر ۽ ادب آهي. هڪڙي مثال ڏيندو هلان، صحابه ڪرام الله جي ذات جو واقعي ۾ قدر ڪيو ۽ شڪر ڪيو. سيدنا عثمان غني رضي الله تعالٰي عنه صلح حديبيه جي موقعي تي، جن مان صلح حديبيه ٿي، مسلمان نبي عليه الصلوة والسلام سان گڏ حج عمري جي لاء سفر ڪن ٿا، حديبيه جي مقام تي پهتا آهن. ان مقام تي پهچڻ کان پوء الله جي رسول صلي الله عليه وسلم سيدنا عثمان رضي الله تعالٰي عنه کي موڪليو ته وڃي خبر وٺي آ، وڃي مڪي وارن کان اجازت وٺي آ، جيڪڏهن اجازت ڏين ته اسان وڃون عمري جي لاء، جيڪڏهن نٿا اجازت ڏين ته پوء ٻيو ڪو حل ڪڍون. جيڏي مهل سيدنا عثمان رضي الله تعالٰي عنه ويو، پويان افواهه هلي وئي، ڳالهه هلي وئي، ڳالهه پکيڙي ڇڏي، اها ڳالهه ته سيدنا عثمان کي قتل ڪيو ويو. اها ڳالهه مشهور ڪري ڇڏي منافقن. اها ڳالهه مشهور ٿي وئي، سيدنا عثمان رضي الله تعالٰي عنه کي قتل ڪيو ويو آهي. نبي عليه الصلوة والسلام فوراً بيعت ورتي. قرآن مجيد ۾ ان واقعي جو تذڪرو آهي، لقد رضي الله عن المؤمنين اذ يبايعونک تحت الشجرة، الله سائين انهن شخصن کان راضي ٿي ويو جن بيعت ڪئي پيغمبر محمد عربي عليه الصلوة والسلام سان وڻ جي هيٺان. تقريباً 1400 صحابه هئا. بيعت تي به خبر پئجي وئي ته سيدنا عثمان غني رضي الله تعالٰي عنه زنده آهن، زنده آهن، قتل نه ٿيا آهن. الله اڪبر، غور ڪجو، ان ۾ وڏو سبق آهي ته الله جي ذات جو ادب ۽ پياري پيغمبر محمد عربي عليه الصلوة والسلام جي ذات جو ادب، پاڻ جي طاعت، پاڻ جي فرمانبرداري ڪيتري قدر صحابه ڪرام ڪئي، جنهن مان معلوم ٿئي ٿو صحابه الله جي ذات جو به شڪر ادا ڪيو، الله جي ذات جو به قدر ڪيو ۽ نعمت پيغمبر جي صورت ۾ جيڪا ملي وئي ان نعمت جو به قدر ڪيو. سيدنا عثمان غني واپسي اچن پيا، صحابه ڪرام سوال ڪيو، عثمان ڏي خبر، ڪٿان کان آيو آهين؟ دار حرب مان آيو آهين، اهڙي جڳهه کان آيو آهين جتي دشمن ئي دشمن آهن، تو سان ڪهڙو سلوڪ ڪيو؟ ڪهڙي تنهنجي خاطر تواضع ڪيو، ڪهڙو سلوڪ ڪيو؟ سيدنا عثمان غني رضي الله تعالٰي عنه فرمائي ٿو ته مڪي وارن اهڙو سلوڪ ڪيو جنهن جي مون کي اميد ڪانه هئي. ايترو ته بهترين مون سان سلوڪ ۽ ورتاء ڪيو، جنهن جي مون کي اميد ڪانه هئي. چيو، ڏي خبر، ڇا ڪيون؟ چيو، اجازت ڏئي ڇڏيو. مڪي وارن مون کي چيو، عثمان! توکي اجازت آ، تون طواف ڪر يا تون بيت الله ۾ وڃي ڪري عمرو ڪر يا نوافل پڙهه، دعائون ڪر، توکي اجازت آ، پر تنهنجي جيڪا پويان پوري ٽيم آ، فوج آ، نبي عليه الصلوة والسلام، اهي سڀ جيڪي انهن کي اسان اجازت ڪونه ڏينداسين. الله اڪبر! هاڻ غور ڪرڻ وارو جملو پيو اچي. سيدنا عثمان جيڏي مهل اها ڳالهه ڪئي ته صحابه چيو، پوء ته تنهنجا مزا ٿي ويا. بيت الله ۾ وڃي تو عمرو به ڪيو هوندو، تو نوافل به پڙهيا هوندا، دعائون ڪيون هوندئي، ذڪر ڪيا هوندئي، تنهنجي توکي ته اجازت ملي وئي، تون ته وڏو خوش نصيب آهين. سيدنا عثمان فرمائي ٿو، بئس ظننتم بي، منهنجا ساٿيو، توهان منهنجي باري ۾ بدگماني ڪئي آهي، بدخيالي ڪئي آهي. چيو، عثمان اسان ڇا چيو؟ اسان ته ائين چيو ته تو نيڪي ڪئي هوندي، يقيناً توکي اجازت ملي وئي، عمرو به ڪيو هوندئي، نوافل به پڙهيا هوندئي، توکي ته وڏو فائدو ٿيو، اسان ته ڪا تنهنجي برائي ڪانه ڪئي. الله اڪبر، سيدنا عثمان غني رضي الله تعالٰي عنه فرمائي ٿو، منهنجا ساٿيو، لو مڪثت سنة، جيڪڏهن مڪي وارا مون کي پورو سال روڪي ڇڏين ها، انهي پوري سال ۾ مان طفت، آئون طواف نه ڪيان ها، عمل نه ڪيان ها، نيڪي نه ڪيان ها، اتي بيت الله ۾ نه عمرو ڪيان ها نه طواف ڪيان ها، ڀلي پورو سال روڪي ڇڏيندا، ڇو جو منهنجي پياري پيغمبر مون کي وڃي موڪليو هو اجازت جي لاء، مون کي عمري جي اجازت ڪانه هئي، نه ئي مون کي طواف ڪرڻ جي اجازت هئي. سيدنا عثمان غني رضي الله تعالٰي عنه، ان مان معلوم ٿيو صحابه ڪرام يقيناً رب العالمين جي ذات جو شڪر به ڪيو ۽ وڏي ۾ وڏي نعمت محمد رسول الله صلي الله عليه وسلم جي ذات جو به ادب ڪيو، پاڻ جي طاعت ڪيو ۽ حد درجي جي طاعت ڪيو، تڏهن رب العالمين پياري پيغمبر عليه الصلوة والسلام جي صحابه جي باري ۾ فرمايو، فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا، انهن وانگر ايمان آڻيندو ڪامياب ٿي ويندو. انهن ايمان آندو، الله جي ذات جو به قدر ڪيو، رب جو به شڪر ڪيو ۽ پياري پيغمبر جي طاعت ڪيو، پاڻ صلي الله عليه وسلم جي مرضي، پاڻ صلي الله عليه وسلم جي حڪم جي مطابق زندگي بسر ڪئي. ته صحابه ڪرام يقيناً الله رب العالمين جي احسان جو صحيح معنيٰ ۾ حق ادا ڪيو، جيڪو احسان محمد عربي عليه الصلوة والسلام جو. ته سبق انهيء بيان مان اهو ئي ڏيڻ چاهيندس ته انسان کي انسان جو به قدر ڪرڻ گهرجي. ڇو؟ ان ڪري جو هي الله جي صفت آهي. الله جي صفت آهي. جيڪڏهن توهان جي مٿان ڪو احسان ڪري ٿو، ان احسان جو بدلو ڏيو. جيڪڏهن بدلو نٿا ڏئي سگهو، حديث جا الفاظ ۾ اهو چيو، جزاڪ الله خيرا، الله سائين توکي بهترين جزا ڏي. يعني جيڪڏهن توهان تي ڪو احسان ڪري، نيڪي ڪري، ان جي نيڪي جو قدر ڪيو، ان جي احسان جو قدر ڪيو، اها الله جي صفت آ، يقيناً جنهن شخص رب العالمين جي صفت تي صحيح معنيٰ ۾ عمل ڪيو، ان صفت جي مطابق زندگي گذاريون، الله سائين دنيا ۾ به ڪاميابي ڏيندو ۽ آخرت ۾ به ڪاميابي ڏيندو، رب العالمين کان دعا آهي صحيح معنيٰ ۾ ڪتاب و سنت جي مطابق زندگي بسر ڪرڻ جي توفيق عطا فرمائي، وآخر دعوانا.